وصلی دوستدارا یاد باد. یاد بادم روزگارا یاد باد. این زمان در کس وفاداری نمانده فریادم زان وفاداران یارا یاد باد. زان وفاداران یارا یاد باد. کامم از تلخی غم چون زر شد. کوششی آن غمگساران یاد باد. مبتلا گشتم در قید بلای فریادم بانگ نوشی باده خوارا یاد باد. بانگ نوشی باده خوارا یاد باد. بس که یاران فارغند از یادی من. از منشان را هزاران یاد باد. رازی حافظ این زمان را گفتم آنده فریادم ای دریغا رازدارا یاد باد. ای دریغا رازدارا یاد باد. درود تماشابینان گرامی، شام زیبایتان بخیر و شادی باشد. و در این آغاز برنامه خاطره ها سراول میخوایم بگوییم که محبت شما موراکو هر روز به استودیو و نزد این دستگاه های نواربرداری میبرد، اما حتی مهمانان ما نیز به محبت شما، به احترام شما از ناحیه و شهرهای دوردست کشورمون می آیند تا برای شما یک خوبی، یک موسیقی خوب و یک نوای از موسیقی های سنتی تاجیک پیشکش ساخته باشند. دوستان گرامی، شما همراه ما هستند مهمانان از انسمبل شش مقام شهر ترسونزاده و همصحبت ما هستند جمعه بای شریپوف. خوش آمدید همتون. سلام باشید.
با یک سرود بسیار خوب، با یک سرود بسیار زیبا شروع کردیم که آهنگ مالی استاد ظفر ناظم شادروان هستند و غزل از حافظ. بله. در انسامبل میخوایم از همینجا شروع کنید که مثلا بازخوانی سرودهای استادان زیاد صورت میگیرد. مثلا همین رویه موسیقی سنتی در شهر ترسونزاده نیز یک گروه مکملی را دارد که پیش میبرند، در ناحیه کوشش میکنند که میان مردم بیشتر پهن سازند این سرودهای موسیقی. بله، اولا سلام درود به همه تماشابینان تلویزیونی سفینه اینچنین برنامه شما که بنهایت برنامه فرهنگی و برنامه جالب است و در هر کجایی که در تاجیکستان عزیز ما انسامبل های شش مقام ارزی هستی دارد، در آنجا حتما از استادان سنت بازخوانی کرده می شود و امروز ما جوانان که در چنین انسامبل هایی که شش مقام خوانی هست حتما از سرودهای استادان بازخوانی میکنیم و فکر میکنم که در تمام انسامبل ها چنین شکل هست و میماند، یعنی که اصلا سرودهای عنعنوی از استاد به شاگرد تا ما آمده رسید. اصلا خودش شش بله. و سرود نوبتی که ما خواندیم از استاد ظفر ناظموف است با غزل حافظ که اصلا خود من بسیار مخلص استاد ظفر ناظموف هستم و از سرودهای استاد بسیار چی در چورابینی ها چی در توی معرکه های میخوانیم. از استاد ظفر ناظموف، جورابک مرادوف، اکا شریف جورایف، بوی محمد نیازوف، دیگر استادانی هستند که حتما سروداشون رو بازخوانی میکنیم. حتما این استادان سنت با باوری گفته میتوانیم کاری کردند که مثلا هر یک نسل جوان، هر یک نفری که امروز همین ساحه را انتخاب میکند قدم میگذارد، البته که از شنیدن سرودهای آنها گرچند از نزدیک صحبت نداشته باشد، واخوری نداشته باشد، برای خود چیزی میگیرد، یک راه و روش تازه را میآموزد. بله، بعضا سرودهایی هستند که استادا خواندگی من شنیدگی نیستم، وقتی که بار اول میشنوم گویا که من سرود شنیدگی هستم. با اون خاطر که سرود هم مضمونن هم از جهت سخن و آهنگ بسیار مکمل و بسیار پرمحتوا، برای همین برای هر یک انسانی که از استادان گوش میکنیم بسیار فارم است. بله، مثلا استادان شش مقام میگویند که با مضمون و محتوا بیشتر اینجا دقت داده می شود و حتی در درس ها برای شاگردان نیز اول آموزش های اول این است که آنها از شاگردانشون طرز درست قرائت کردن غزل رو میپرسند. بله، بله. برای اینکه باید منطقاً درک کرده شود و همین گونه هضم کرده به بیننده پیشنهاد شود. بله، چون ما نیز دانشجو بودیم، استادان حتما اول مثلا خودی درباره مضمون سخن و عروض با چنین فن با ما درس میگذاشتن، طرز تخته کردن هر یک شعر و مضمون شعر و پیش از آن که هر یک سرود میخوانید اول سرود تحلیل میکردن، سرود تحلیل بعداً مثلا آهنگ بندی میکردن، سرود وابسته به مضمون سخن آهنگ بندی میکنند در ساحه مثلا از سرودهای عنعنوی. و من فکر میکنم که سرودهایی که مثلا استادا خواندگی از همین چیز بسیار پخته و بسیار به یک شکلی پورا آماده کردن، برای که تمام سرودهایی که مثلا استاد ظفر ناظموف سرودهای خواندگی هستند هم روان هستند، هم شیرین، هم گواره، هم پرمضمون. بله، این سرودها همیشه در یاد مردم، در خاطره مردم، در قلب مردم هستند. بله، ماندگار هستند. و حالا باز از شما درخواست یک ترانه دیگر رو داریم، ترانه غریبی. بله، بله. مرحمت، ترانه رو میشنویم، بعدا اطرافش صحبت رو ادامه میدیم. دل مقیمی کوی جانم از تو من اینجا غریب، دل مقیمی کوی جانم از تو من اینجا غریب، چون کند بیچاره میست
کین تنی تنها غریب چون کند بیچاره مسکین تنی تنها غریب آرزومندی دیاریم خویشم و یاران خویش در جهان تا چند باشم بی سر و بی پا غریب در جهان تا چند باشم بی سر و بی پا غریب چون تو در غربت نیفتادی چه دانی حال ما چون تو در غربت نیفتادی چه دانی حال ما مهنتی غربت نداند هیچ کس الا غریب مهنتی غربت نداند هیچ کس الا غریب هرگز از راهی کرم روزی نپرسیدی که چیست هرگز از راهی کرم روزی نپرسیدی که چیست حال زاری مستمندی مانده دور از ما غریب حال زاری مستمندی مانده دور از ما غریب در غریبی جان مسابی میدهد مسکین کمان در غریبی جان مسابی میدهد مسکین کمان غریبی غریبی
ташаккури зиёд. ин оҳанг бисёр як оҳанги маъруф аст ки ҳамаи мардуми тоҷик баробари шунидани ҳамон аввалин нолаҳои мусиқӣ аллакай дарк мекунанд ки ин кадому суруд аст, кадому мусиқӣ аст. ва оҳанги Бой Муҳаммад Ниёзов ба қалами Камоли Хуҷандӣ тааллуқ дорад. бале айнан ҳамин суруд як суруде ҳаст ки дар байни мардум бисёр маъмул аст, машҳур аст. яке аз сурудҳое ки дар равияи мақом хонда шудааст устод Бой Муҳаммад Ниёзов бо ғазали Камоли Хуҷандӣ. ва ин суруд иҷро шуд дар иҷрои устоди санъат устод Гулмурод Худойбердиев ва ҳамроҳи шогирдашон Абдуллоев Турсуналӣ, ки ин хурдтарин шогирди ансамбли мо аст. медонед, дар суҳбати аввал атрофи ҳамин мактаби устоду шогирд ҳарф задем. инҷо низ боз ҳамин мактаб идома ёфта истодааст. бале бале чунон ки дар боло гуфтам ансамбли мо чунин мактабро идома дода истодааст аз устод ба шогирд. ва чунон ки ҳозир шумо шоҳид шудед, чунин шогирдҳо дар ансамбли мо зиёданд ки масалан баъд аз омӯхтани чандин сурудҳо мо пешниҳод мекунем ба донишкадаҳо ё ки ба озмунҳо мо пешниҳод мекунем. аз ҷумла ин суруде ки нав хонда шуд, ин суруд дар даври аввали озмуни Тоҷикистон ватани азизи ман Турсунали Абдуллоев хонд ва ба даври дуюм роҳхат гирифт. ба даври дуюм роҳхат гирифт ва дар даври дуюм низ тамринҳо идома дорад. ҳамин масалан қабл аз оне ки ба консерватория ва ё мактабҳои мусиқии дигар шомил шаванд, шогирдон назди шумо меоянд ва ё аллакай баъд аз таҳсил чӣ гуна аст? ҳастанд шогирдоне ки масалан меоянд аз мо маслиҳат мегиранд. масалан мо роҳ нишон метавонем ки суруд омода мекунем ҳамроҳашон. ё ки имрӯз хушбахтона дар шаҳри Турсунзода мактаби кӯдаконаи санъат вуҷуд дорад ки дар он ҷо шогирдои мо низ дар он ҷо мехонанд, дар он ҷо таҳсил мегиранд, дар он ҷо масалан омӯзгорои беҳтарин ҳастанд ки тарзи сурудхонӣ, чӣ сурудхонии анъанавӣ, чӣ эстрадавӣ, чӣ мусиқачӣ, чӣ академӣ, дар он ҷо таҳсил мекунанд, баъдан роҳхат мекунанд ба коллеҷҳо, донишкадаҳо. он маълумотҳои таърихие ки медонем, бисёре аз он устодони санъат ки шаш мақомсароёни касбӣ ҳастанд ва имрӯз номашон дар санъати тоҷик ҷовидонӣ аст, онҳо ба ҳамин тариқ, яъне ба тариқи устоду шогирд омӯхта омаданд. масалан ба мисли имрӯз шароитҳое набуд ки аз китоби махсусе ва ё қоида ва усулҳои махсусро донистанд. бале бале аслан чунон ки устодон мегуфтанд, худи шаш мақом то имрӯз ба мо омада расиданаш маҳз ҳамин устод ба шогирд буд ки имрӯз масалан бозхонӣ кардан, ба шогирдонашон ёд додан, шогирдонашон дар оянда боз ба шогирдон то мо омад расид. ва дар байн мо чӣ қадар мақомҳоро гум кардем ва имрӯз хушбахтона шаш мақом омада ба мо расид ки ин бо худи ташаббуси устодон ки нотабардорӣ шуд ва айни ҳол аз ҳамон китоби шаш мақом мо истифода мебарем. ва ғайр аз ин дар равияи мақомхонӣ чунон ки гуфтам, дар равияи мақом устодоне ҳастанд ки масалан ба монанди устодоне ки чиқи дар бола зикр кардам, ба монанди Акашариф Ҷураев, масалан Зафар Нозимов, Барно Исоқова, Шоназар Соҳибов, чунин устодои зиёде дорем ки масалан сурудҳо эҷод кардаанд ки дар равияи мақом, дар равияи мақом масалан суруде ки нав хонда шуд аз устод Бой Муҳаммад Ниёзов, ҳамин суруд низ дар равияи мақом эҷод шудааст ки бисёре аз суруди маъмулу машҳур аст ки имрӯз мо мана аз устод ба шогирд пешкаш шумо гардонем. бале, устодоне ки исмашонро бурдед ва онҳо дар равияи мақом оҳангҳо эҷод карданд, онҳо баъд аз омӯзишҳо масалан та он ҷое ки медонем устод Зафар Нозим қариб тамоми ҳамон шоҳасари шаш мақомро аз бар карда буданд ва бар асари омӯзишҳо онҳо тавонистанд ки аз худ як эҷоди наве дошта бошанд. ташаккури зиёд. фурсати шунидани як таронаи дигар аст. боз ҳам аз устодон, аз устод Акашариф Ҷураев ном дорад қалабандӣ, ғазали бедил ки мехоҳем пешкаши ҳаводорон гардонем.
مقدمت در زندگی بران من مرده بودم زنده کردی بیای جان من مرده بودم زنده‌ام کردی بیای جان من بحری پابوسی تو هر جا سبزه سر میکشید بحری پابوسی تو هر جا سبزه سر میکشید داشت ما خود دوستی از حسرتی میجان من داشت ما خود دوستی از حسرتی میجان من داشت ما خود دوستی از حسرتی میجان من هر کجا میزد بازی به گوشی نازکش با تپی سر میکشید آنجا دلی نالان من با تپی سر میکشید آنجا دلی نالان من انتظاری داشتم در گوشه ویرانه یوسفیستان کرد وصلش یوسفیستان کرد وصلش گلبه‌ستان من یوسفیستان کرد وصلش گلبه‌ستان من به دل سوزیدی و دستیدی شرمنده‌ام به دل سوزیدی و دستیدی شرمنده‌ام جز دعا دیگر چو آید از من سامان من به دل سوزیدی و دستیدی شرمنده‌ام جز دعا دیگر چو جز دعا دیگر چو آید از من سامان من جز دعا دیگر چو آید از من سامان تشکر زیاد. سرودهایی که انتخاب کردید برای اجرا هر یکی از دیگری خوبتر هستند و این سرودهایی هستند که مثلا ما بدون وصف میتوانیم به بیننده بفهمونیم که این سرودها چگونه معروف هستند، مشهور هستند، ماندگار هستند، چون خود آنها نیز این سرودها را میدونند. بله، این سرودها سرودهای جاویدانه هستند. این سرودهایی هستند که ما نمیتونیم که مثلا نخوانده باشیم چون این سرودها رو. بله. این سرودهایی هستند که باید این سرودها عصرهای عصر برای شاگردان باقی مانند. سرودهای جاویدانه. از ایجادیات اکا شریف جورایف
این آهنگی اکاشریف جلاف. چندین نفرانی هنرمندان این سرود رو اجرا کردند که هر کدام با یک سبک و اسلوب و یا بگویم همون روش خاصه صدای خود اجرا میکند این سرود رو. و در هنرمندان انسمبل شش مقام نیست همین گونه مثلا یک اجرای خوب بود. باز چی گونه مثلا اطلاع ها از درباره این سرود با ما گفته میتوانید چگونه هستن این سرود؟ این سرود درست قید کردید اکثر سرایندگان هنرمندا استادا حتی خواندگی هستند حتی بیرون از جمهوری نیز این سرود خواندگی هستند لیکن سرود گرچنده که چون شما گفتید با یک اسلوبی خودشان خواندگی باشند سرود قالب شکنی نشده است همون قالب بود همون خیلی هست حتی سخن هم دیگر کردن بله ما صدا رو در نظر داشتیم بله خیلی هست همون خیلی ماند بله و همین گونه ادامه نیز خواهد یافت چون که این سرودها الکی آماده شدند برای آن که بروند مثلا نسل به نسل برسند و یک تربیه و یک رویه خوبی موسیقی را به دیگر نسل نو بیاموزانند و سرود آخران ما کدام است؟ سرود آخران ما انتخاب کردیم نفری هستند که استادی صنعت هستند استاد دولتوف پولاجان که طولی سالهای زیاد در جدای صنعت کار و فعالیت میکنند ایشان نه تنها هنرمند بلکه مطرب خوب اینچنین آهنگساز هم هستند استاد یک آهنگ ایجاد کردن از شاعر معاصر استاد عبدالقوار قاسم که یک آهنگ بنهایت زیبا استاد پولاجان دولتوف نفری هستند که نصیب در آینده آهنگای ایشان نیز در برنامه شما بازخوانی خواهیم کرد و یکی از سرودهایی که آهنگایی که استاد ایجاد کردن آخرین آهنگی که یک آهنگ بنهایت زیبا ما خواستیم که در این برنامه خودی استاد پیشکش هوادارانی ثبت نام کنند و مثلا همین گونه نفران ستونی همون انسمبل ستونی همون گروه بوده میتواند بله استادان میگفتن که خواهی که مثلا آهنگساز شوید باید بسیار آهنگ گوش کنی خواهی که مثلا شعر نویس باشی بسیار شعر باید دانی من فکر میکنم که چنین استادان بسیار آهنگ گوش کردند بسیار از استادان آموختند و امروز پخته آمدند و بسیار آهنگ ها نیست ایجاد کردند و چنین به مثل پولاد دولتوف که همراه ما همچون استادی ما همچون چنانی که شما گفتید ستونی همین انسمبل ما هستند خواستند که یک سرود بهره بیننده از آهنگای خودشان پیشنهاد کنند شب روشن می کند کاشانه را لیک می سوزد پری پروانه را شب روشن می کند کاشانه را لیک می سوزد پری پروانه را خود ستایی می کند نادان اگر او نمی ماند مگر بیگانه را خود ستایی می کند نادان اگر او نمی ماند مگر بیگانه را صحبتی دانا گوهر را سوختن است معنی نبود هر زی مستانه را
قبل مادر از تو اما میزنیم بوسه ها خاکی رهی جانان را قبل مادر از تو اما میزنیم بوسه ها خاکی رهی جانان را بر حقیقت آن زمانی میرسی گر بدانی حکمتی افسانه را بر حقیقت آن زمانی میرسی گر بدانی حکمتی افسانه را صلح و وعدت پای بر جا می شود خویش گردانی اگر بیگانه را صلح و وعدت پای بر جا می شود خویش گردانی اگر بیگانه را خرمنی گندم برد بادی پناه گر که می چینیم که هر یک دانه را خرمنی گندم برد بادی پناه گر که می چینیم که هر یک دانه را بار منی می کشد عبد و قهار گر زند این زیوری دردانه را بار منی می کشد عبد و قهار گر زند این زیوری دردانه را شم روشن می کند کاشانه را لیک می سوزد پری پروانه را خود ستایی می کند نادان اگر او نمی ماند مگر بیگانه را او نمی ماند مگر بیگانه را تشکر زیاد استاد گرامی برای یک اجرای بسیار خوب و بار دیگر همه‌تون خوش آمدید به برنامه. دوستان عزیز یادآور می‌شویم که همراه ما در این برنامه خاطره ها بودند هنرمندان از انسمبل شش مقام شهر ترسونزاده و همصحبت ما بودند جمعه‌بای شریپов راهبر همین انسمبل. برنامه خاطره ها برای این شام به انجام رسید دوستان. باشد که همیشه قلب‌هایتان شاد باشد.
бошад ки ҳамеша дар зиндагиятон оромиши хоса бошад ва қалбу вуҷудатон пур аз оромиш бошад. То навбати дидор хайр.